نہ جو مقصد ہے ڳالھ کرݨ والا، او وی ڳالھ کریندے کہ بھئی اے فلاݨی شے سبیل ایں خراب ہے سئیں، فلاݨا شے مقصد ہے سبیل دے حوالے نال تھی ڳئی تے نیاز دے حوالے نال ہر ہک ڳالھ ایں۔ ٹھیک ہے، میں تہاݙا اپݨا انیل لنڈ تے سامݨے یوٹیوب چینل تے بیک ویلا منڈا۔ ڳالھ میرے پیارے میرے دوستو، ٹھیک ٹھاک ہو؟ اللہ تہاکوں ہسدا تے وسدا رکھے، دیر تے سلامت رکھے۔ ویور جو حال نواں تازہ، ٹھیک ٹھاک ہو؟ اللہ تہاکوں ہسدا تے وسدا رکھے، دیر تے سلامت۔ تہاکوں الحمدللہ کل اساں ڳئے ہاسے مقصد مجلس دے اتے، مجلس تے کائنا سݨی ہاسے، البتہ تے زیارتاں وغیرہ کیتیاں ہاسے، جیڑھیاں تہاکوں مقصد ولا ݙکھالیاں ہاسے کہ بھئی کیڑھیاں کیڑھیاں زیارتاں ہن، کیا انہاں دے مقصد ہے، کیڑھے مقصد ہن کہ اے کیڑھی شے ہے، او کیڑھی شے ہے، فلاݨی فلاݨی۔ تے ساری تفصیلات تہاکوں مقصد ݙتی ہاسے۔ تے ماشاءاللہ جتنا تہاݙے کنے تھی سڳے محبتاں شبتاں ونڈائن وے اساں ݙٹھے۔ تے تہاݙا ٻہوں ٻہوں شکریہ کیونکہ ساݙے نال ساتھ ݙتی پئے وے، ساݙے ویڈیوز کوں واچ کیتی پئے وے۔ او ویور، جیویں کہ تہاکوں میں آہدا پیم کہ بھئی تساں محبتاں وغیرہ ونڈین، پچھوں شور وغیرہ تے اساں ولا اڳوں تھی ہیں، اساں کہ شور وغیرہ کنے ہٹ کنے ولاگ بݨاواں ونڄے تے مزید چنڳا رہ ویسی۔ تے ویور، حال ایویں تساں سمجھو جیویں اللہ تعالیٰ بھلا کرے، اللہ تہاکوں ہسدا تے وسدا رکھے، دیر تے سلامت رکھے۔ ویور، جتنا ساݙے کنے تھی چکے، اساں تہاکوں خیال نال مقصد ہے زیارتاں وغیرہ وی کرائن، سارا کجھ۔ ویور، ایں شے نال شیعہ سنی ہووݨ لازم نہیں۔ ہک انسان دا ہک دل دے وچ احساس ہووݨ تے پیار محبت اخلاق ہووݨ دی شرح ضروری ہے، ٹھیک ہے نا؟ تے ہیں وجہ کنے اساں تہاکوں زیارتاں کروائن، کیونکہ محرم الحرام دا غمگین مہینہ ہے، اور تساں ݙیہدے پئے ہو تو کہ بھئی نوٹ کریندے پئے ہو، سو علی بھرا تہاݙا جیڑھا نا کالا سوٹ ٻہوں زیادہ مقصد ہے ویڈیوز دے وچ پاتن سی۔ ویور، ہیں وجہ کنے، ہیں مقصد کیتے پاتے وی غم حسین ہک تہاݙا ساݙا کم نہیں، پوری انسانیت دا کم ہے غم حسین مناوݨ۔ تے ایں شے کوں ایکسیپٹ کیتا کرو، کوئی ہچکچاہٹ نہ کیتی کرو، کچھ مقصد ہے سوچا نہ کرو کہ بھئی اے کیا ہے کیا نہیں، محرم الحرام دے وچ سبیل کیا ہے، فلاݨی شے کیا ہے، ڈھینگڑی شے کیا ہے۔ اے بدعت آلیاں ڳالھیں کریندے لوگ، ولا انہیں ڳالھیں کوں چا کے نا، او اسمان تے پہنچا ݙیندے۔ جیلے اسمان تے پہنچا ݙیندے، لوگ پچھے ہر ہک جیڑھا نہ جو مقصد ہے ڳالھ کرݨ والا، او وی ڳالھ کریندے کہ بھئی اے فلاݨی شے سبیل ایں خراب ہے سئیں، فلاݨا شے مقصد ہے سبیل دے حوالے نال تھی ڳئی تے نیاز دے حوالے نال ہر ہک ڳالھ ایں۔ تے لہذا انہیں چیزیں کنے بچے کرو تے بہترین رہ ویسی، کیونکہ حضور پاک صلی اللہ علیہ وسلم دی حدیث ہے، نائنتھ کلاس دے وچ میں پڑھ کے آندا پیاں، حضور پاک صلی اللہ علیہ وسلم نے کہ جیڑھا نا فرقہ واریت کنے باز آ ونڄو، اے ہک فتنہ ہے۔ جیڑھا اے فتنے چ آ ڳیا، او تے مقصد ہے لڑھی ڳیا، ایویں سمجھو۔ کوئی انسان جے اگر مسلمان بندے بݨے وے نا، کلمہ پڑھے وے لا الہ الا اللہ محمد رسول اللہ، تے اوندی بقا دے اتے ہی رہو، ٹھیک ہے نا، اوندے حق دے اتے ہی رہو کہ بھئی کیا ڳالھ ہے، کیا قصہ ہے، تساں بس اساں بھڑدے کھڑے ہیں ہر ہک ݙوجھے مقصد دیوار۔ اے نہیں سے سوچیندے سئیں ساݙا اے مسلمان بھرا ہے، ایں وی کلمہ پڑھے، اے کلمہ گو ہے، کائے نا، اساں اوکوں ڳالھیں کریسوں۔ ٹھیک ہے، کوئی چند ڳالھیں جا کائن ہونجن جیڑھے مقصد ساکوں کیا پتہ، او ساݙے مقصد علامہ، ساݙے مقصد جیڑھے ہن مولوی صاحب تے ہن، انہیں نہیں ݙسیا۔ او شیعہ حضرات کوں ݙس ݙتے نے انہیں دے علامہ، تے اے ساݙے انہیں دی ہے نا، انہیں دی تے ڳالھ تے نہیں۔ تھوڑے سوچیا کرو، تھوڑے جیہے مقصد اپݨے مائنڈ کوں فریش کر کے ہک دیوار ٻہو کہ بھئی یار کیا اختلافات ہن، کیا مقصد بدعت آلیاں ڳالھیں کریندن لوگ، کیا اے واقعی صحیح ہن یا کائنا؟ جیویں کہ آہدا پیا ہمی کہ بھئی اے واقعی صحیح ہن کائنا، کہ بھئی ساکوں ہک اپݨا اسلام دی تاریخ کوں پڑھݨا پئے ویسی، کیونکہ جے تئیں اساں انہیں ڳالھیں دے وچ، انہیں مقصد اختلافات دے وچ، بدعت آلیاں ڳالھیں دے وچ اساں آپ کوں رکھی ودے رہسوں نا، اساں کݙاہیں وی کامیاب کائن تھے۔ ویور، ہک اسلام دی تاریخ کوں چا کے پڑھݨا پوسی۔ ہک تعلیم یافتہ بݨ کے انسان تھوڑے جیہاں ہک، اگر ہک مثال ہے، تہاکوں میں مثال ہک چھوٹی جیہی ݙیواں، اگر شیعہ حضرات دے اتے لوگ ڳالھیں کریندن اور اساں وی مقصد کروں، تے ہک ساݙے کنے حوالہ تے ہووے پیا، اساں ہک مقصد ہے ہک ہائیسٹ کتاب، اے نہیں جو کوئی چھوٹی مقصد ہے کتاب چا کے اوندے وچ او کوئی وی لکھ ݙیوے کہ مقصد ہے شیعہ دے کھاوݨ پیوݨ حرام ہے، شیعہ دے فلانی شے، مقصد ہے کھاوݨ پیوݨ حرام ہے۔ ایں شے کوں نا ہک مقصد ہے مستند حدیث، کوئی مقصد ہے حوالہ ݙیوں نا انہیں کوں کہ بھئی فلانی شے سئیں واقعی ایویں ہے۔ تے پچھے انہیں کوں ساکوں حق ہے تے اساں غلط آکھ سڳدے ہیں، لیکن اگر انہیں حوالے ݙے ݙتے، انہیں ڳالھیں کر ݙتیاں، پچھے ساݙی بولتی بند ہے۔ ویور، اساں ٻہوں مقصد ہک وݙے فتنے دے وچ آ ڳئے ہیں۔ شیعہ وغیرہ حضرات کوں مندے وغیرہ کڈھ کے اساں اپݨے مقصد گناہ آپ کریندے کھڑے ہیں، ٹھیک ہے نا؟ باقی کہیں دا کوئی قصور کائنی۔ میں نہیں ݙٹھا اڄ تے شیعہ حضرات کہیں بندے کوں ٹارگٹ کیتا ہووے، کوئی ڳالھ کیتی ہووے اپݨے اوندے نماز دے حوالے نال، انہیں دے کھاوݨ پیوݨ دے حوالے نال، انہیں دے خیرات، مقصد خیرات وغیرہ دے نال کوئی میں ڳالھ کائنی سݨی۔ اساں صرف ہیں لوگ جیڑھے مقصد ہے شیعہ حضرات کوں مندے وغیرہ کڈھیندے ہیں، ڳالھیں کریندے ہیں کہ بھئی اے نعوذ باللہ کیا کیا کریندے ہیں۔ تھوڑا اپݨا سیٹ تھیو، اللہ تہاکوں ہسدا تے وسدا رکھے۔ باقی کوئی مقصد ہے فتنہ وریت والی چھیڑݨ والی ڳالھ کائنی۔ الحمدللہ جݙݨ میں پڑھساں حدیث، قرآن مجید یا حدیث وغیرہ حضور پاک صلی اللہ علیہ وسلم دی، تساں پڑھسو، سارے کوں سبق مل ویسی کہ بھئی کیا شے صحیح ہے، کیا شے غلط ہے۔ تے باقی ویور، امید کرینداں اڄ دا ولاگ تہاکوں ٻہوں ہی مزیدار تے بہترین لڳا ہوسی۔ باقی اڄ دا ولاگ اتھی کٹ کریندے پئے، کل دا ولاگ چیندے پئے۔ لو تھی ڳیا سارے بھرا دوستیں کوں۔ باقی جیڑھا بھرا حالی تک ساݙے یوٹیوب چینل تے ٻیٹھے تھیا سبسکرائب کائنی کیتا، بھرا جلدی جلدی سبسکرائب کر گھن تے بیل آئیکن ضرور دبیسے، باقی بھلݨا بالکل وی نہیں۔